اے جاگہ کلچ انت، بے حالت۔ پدا اے کل بلندی راست کنے و اے کمانگ بے حالت گرے، بے حالت سر سرودی کشیں۔ چو طریقہ کشیں بے حالت۔ نوشی چون بو، اے کمانگ برجسته کن۔ گوں اللہ پاکیں ناما، فرید بلوچ شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ پاک تمام واجہانا صحت و سلامت بکن و ہچ گناہ سختی و سوری مگندن۔ دوستان، واجہ جست کرتہ در مورد گونجک کہ ما چونکا گونجک برای کمانگ آپ کنیں۔ مثلاً گونجک، دوستان محترم، گونجک اول باید گونی ببوت، یعنی پسته مبو۔ اگر پسته ببوت، تے سروز کمانگ وش کار ندن۔ خب، بعد از چه که گونجک شما پسته ای درگه، چه گونجک گونج درگه، به حالت دوری ده، تا یک کاسه به حالت آپ کنی چو۔ بے حالت توری دیت، چاقوی چیزے آپی کنے۔ نوں گونجک آپ بوت، کفی ء بالا۔ کف گونجک یا بالا، زمانے کہ کاملا آپ بو۔ نوں گوں یک ہمے چاقو چوش جنے اے جرمانی رو بغل۔ بے حالت۔ خب، جنیتش بغل۔ آ جرمی کہ ہست دگہ، جرم ء بغل دار ہست یا دگہ چیزو کہ ہست، شان یواش یواش کنے، یاریت بغل، بغلش کہ آورتے، پدا گوں یک پارچہ بے حالت گونجک ء گریت۔ گونجکش کہ گپت، ہما کاسہ ء کہ گونجکاں آپیں، کمک ایر کنے سر زمین۔ بے حالت تا آ کپی وپسیت، دارکوانی را، جرمانی را جنیت۔ جرمانیش کہ جت، نوں ہمے چیا پدا دوبارہ گوں ہمے پارچہ یے گرے، مواظب بے کہ مسوشیت۔ بے حالت آپی ریچیں۔ بے حالت۔ تے آپش کرے، دگہ آ جرمی، الان تو کاسے بچارے، جرمہ مشخص ہیں۔ دارے ہا، جرم ہا، اے مشخص ہیں۔ شان دگہ انچو کاشکو گریت، نیلیتش کہ تے کاسہ بیائیں۔ خب۔ شانش کہ جدایش کہ کرت، الان جرمی تے کاسہ منتا۔ خب۔ نوشی بے حالت تے آپو بے حالت اشی درے چو۔ بے حالت درے۔ نوں بے حالت کہ درا وش وشکی گرے تو چونی کنے؟ گوں دست تے آپی کنے تا کامل آپی بلگے۔ نوں آپ کہ لگس کامل بے حالت دریت۔ بے حالت۔ گونجک ایو صاف۔ دگہ شی تہ کمانگ سروز برجستگی ایجاد نہ کن۔ زمان برجستگی ایجاد کن کہ شمئے کمانگ چون ببو، گونجک شما آپ مبوت۔ سر سروز نہ لچیت، وشکار نہ دن۔ خب۔ نوں شرہ کہ شما بے حالت چکو، پدا بے حالت جمع کنے۔ جمع کنے تو نادیتی تک آپی پچکت۔ آپی کہ چکس، آپی کہ خشک بوت، پدا شر کنے تہ پلاسیکے۔ تہ پلاسیکے کنے، پدا کتری را یا ہما گوری را یا بلوچی کتل۔ کمک آپ مان کنیت، شر تہ ہمے کتل آویزان کنیت۔ تا وت بخار نرم بو۔ وت بخار کہ نرم بوت، نوں لائی دے، صاف کہ بو، یک تکے سندے سرے سروز وت کنیت۔ امید کناں کہ کسانیں کلیپ مورد پسند قرار بگریت و آ دوستانے کہ مشکل آپ کنگ کہ گونجکش ہست جوستش کو، آنے مشکل انشاءاللہ حل بو۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بے۔ شمئے کستر فرید بلوچ۔ خب، دوستاں، انچو کہ فرمائشیں کو، گونجک ءَ تہ پلاسٹیکی بندے، پدا کتر کمک آپ مان کنے بے حالت۔ اے گونجک ءَ چو آویزان کنے۔ گونجک اش کہ آویزان کو، ادا مواظب بے کہ تہ چی مہ کپیت، تہ کتل۔ پدا در کتل نادیت، لیتی کہ نرم بو گو بخار۔ گو بخار کہ نرم بوت، جمی کنیت۔ پدا چینکک شمارا نیاز ہست، سر وت سروزی کشیت و لچینیت و پدا وت کمانگا کشیت۔ اگر بے حالت کہ خشک شما بلچینی، اولا نہ لچیت، دومان کمانگ سر کشتن نبو، چونکہ بیش از حد خشک۔ بلے بے حالت دگہ اول صاف بوتا، جرمی من نیست، آشغالی من نیست۔ بعد از چی کہ صاف ہو، ہم طریقے نرم کنگی ہو۔ امید کناں کہ از کسانیں کلیپ دوستان استفادہ ببرن برای وتی ساز ءَ کہ گونجک کہ لچینتن و کمانگ ءَ صاف کنگ۔ سلام۔ زنکو کہ تہ پلاسٹیکی کنیں، تہ کتل لونج کنیں، بے حالت۔ الان یو گونجک تہ نرم ہو۔ خب، نو ایدی پچی کنیں۔ پچیں کہ کرت، یک تکے زوریں سر سرونگ لچینیں۔ مثل ایشی، اے جاگہ مثلاً لچینیں بے حالت۔ نو اے جاگہ کہ لچینتیں بے حالت، پدا اے کل بلندی راست کنیں و اے کمانگ بے حالت گریں، بے حالت سر سرودی کشیں۔ چو طریقہ کشیں بے حالت۔ نوشی چون بو، اے کمانگ برجستہ کن۔ خب، بے حالت کشینی۔ نہ پشاری دیں، موداں پسدیں، دست سبک گرے بے حالت۔ گریتی، بے حالتی کشیں۔ خب، کشتش، ادا برجستہ بود، ادا شی طریقہ لچتن گونجک و کشتن کمانگ۔ سر سرو۔ اگر پلاسیک اتیں، نخ ناماری اتیں، اے گونجک تھنا نخ ناماری وش جواب نہ دنت، دمب است۔ آئی گڑا ریال، عطاری برے یا تک ریال بزورے، آ کمانگ وت ریال بکشے۔ آئی کہ پلاسیک اتیں، نخ ناماری۔ آ کہ دمب اسپتیں، گونجک۔